کہ وتی زندگی توکا انسان اے چیزا سرپد بہ بی کہ ہر گجام کہ مئے خواہشات ہستاں، آوانی معنی چی ہیں یا ما گجام خواہشات نیمگا رہنے۔ مئے خواہش اے چیز ہم بوت کنے کہ ما وتی خواہش تے ایشرا کہ ما وتی کمیونٹی، وتی حصہ، وتی ایریا، مخلوق نے کہ است ما مدد و کمک بکناں، آوانی کہ است فلاح و بہبود واسطہ، بہتری واسطہ کہ است کار بکناں۔ مئے خواہشات اے چیز ہم بیت، ما کہ است غلطیں پروپیگنڈاں چہ وترا دور بساتاں اور وتی جاگہ، وتی شہر، وتی ملک، وتی صوبے کہ است حفاظت نیمگ ببرایاں۔ اے درائیں چیز کہ است مئے واسطہ چنچو ضروری ہے، ما اے چیزا بچاریں کہ مئے خواہشات لسٹ ہنچو لمبا ہیں اور آ روچ پر روچ ہنچو زیادہ بی کہ ما اشرا سرپد ہی نہ بینے۔ لیکن مئے خواہشات انت توکا گجام معنی خیز خواہشات کاینت۔ فار ایگزامپل، اگر ما سوشل میڈیا یا کہ است ما جاگے گندگیں کہ یک انسانے فلاح و بہبود واسطہ شریں کارے کنگیں، تو منی خواہش بہ بی کہ کاش من اے ٹیما حصہ ببوتن یا ما ہم ہمے وڑے کارے بکرتنوں۔ یا کسے کہ است یک آرگنائزیشن وتی چلائینگیں کہ آ غریب، یتیم، مسکین نے ایجوکیشن سرا کار کنگیں، تو منی خواہش اے بہ بی کہ من ہم ہمے وڑے کہ است، گوشی نے کہ ٹیم ہے یا ہمے وڑے کہ است جاگے حصہ بہ بی۔ افسوس ءِ گپ ایش کہ ما یک ہنچین خواہشات وتی زندگی تہا روچ پر روچ زیادہ کننے کہ مارا معلوم چی چی مئے زندگی چنچو ڈسٹرب بی۔ انسان وتی زندگی تہا شموچن زیادہ تکلیف ءِ نیمگا زانی گجام ٹیما رو، ہما ٹیما رو کہ انسان اے چیزا سرپد بی کہ اللہ ءِ رضا ہر گجام کہ مئے زندگی تہا شامل ہے، ما شاہی کہ است راضی نہ۔ وتی زندگی تہا یک کسانیں اسٹیپ زورگ انسان ءِ زندگی ءِ بہترین نیمگا بارت اور آ کسانیں اسٹیپ صرف ہمیشیں کہ اللہ ءِ رضا ءِ تہا راضی بہ بے۔ انسان ہر کدی کہ اللہ ءِ رضا ءِ تہا راضی بوگ اسٹارٹ بی تو وتی زندگی تہا سک آسانی ءِ گندگ اسٹارٹ کن۔ فار ایگزامپل، ما وتی زندگی تہا بچاریں کہ ما اکثر انچو کسے پہناوائیں، کسے پچ و پوشاکیں، کسے لائف اسٹائل، کسے زندگی گوازینگے، شاہی ما سک جلدی کہ است ہموشی نے کہ ہنچو بیں کہ کاش اے لائف ما گوازینت نہ، لیکن ہچ بر ما آ مردم نہ چاریں کہ آ شما جہلیں زندگی گوازینگے۔ آوانی زندگی تہا چنچو مشکلات آیگے، آ چیز کہ مارا اے ٹائما لگژری یک کہ رسگیں اور آئرا ما نارمل وتی لائف تہا سمجھگیں، آئی واسطہ چنچو مردم کہ است وتی لائف تہا ہنچیں کہ است جہد کنگیں، لیکن آوانا رسگنے۔ تو انسان زندگی تہا اے چیزا سرپد بوگ کہ خواہشات لسٹ و ہزاران مئے کرا ہستن، آئی تہا ما معنی خیز خواہشات اندر بکنیں کہ آوانی واقعی معنی ہست مئے زندگی توکا۔ فار ایگزامپل، نی خواہش ایشیں کہ من جندہ لوگ بہ بی، ایشی یک معنی ہست نا کہ من ہیزا جنک اوں یا بچک اوں، اے کہ است میٹر نہ کن مرچیں وقت ءِ تہا۔ میٹر ایشیں کہ ہر گجا من خواہش ایر کرتا کہ من وت وتی واسطہ لوگ بہ بنائیں اور آئی واسطہ یک چیز لوٹی کہ من محنت بکنی۔ من دیما کہ است آئی سرا اسٹیپ زورگ ءِ کوشش بکنی۔ اگر نوں من کہ است 4 گھنٹہ کار کنگوں تو من کوشش کنی کہ جی من اوور ٹائم کار کنی، پرچے کہ نا اگر وتی نام ءِ لوگ ءِ ضرورت ہے تو آئی واسطہ نا ایکسٹرا ایفرٹ کنگ لوٹی۔ ہمے وڑ کہ است انسانی زندگی تہا اے چیز کہ مئے فیملی توکا مئے جندے پرسنل سواری بہ بی، یک کسانیں گاڑی بہ بی، تو آ بھی یک معنی خیزیں خواہش تہا کہتے۔ پلس اے چیزا کہ بازیں انچیں چیز ہستا، فار ایگزامپل، یک گداما دیست اور ما اے چیزا سوچنگیں کاش 1 لکھ والا گدشر گورا منی کرا ببوتیں۔ اور اے چیزا ما سرپدن کہ آئی ہچ معنی زندگی توکا نہیں۔ بجائے کہ ما اے وڑے بے معنی چیزانی نیمگ بہ بریں، شاید ما کہ است سوسائٹی بہتری نیمگ بہ بیایں۔ ما بچاریں کہ اکثر انچو بھی نہ کہ ما شاپنگ تہا مخلوق نا انسپائر بوگا پد ما ہنچیں ہنچیں چیز پرچیز کناں وتی واسطہ کہ آئی یک ہنچیں قیمت کہ بازیں مردم ہنچیں ہستن کہ آ پد اشی سرا افسوس ہم کنے کہ پرچا ما انچو بلائیں یک قیمتے اشرا دات۔ تو اے چیزا سرپد بوگ انسان زندگی یک باز بہترین پہلو ہے، اگر انسان اشرا سرپد بہ بی۔ انسان لائف تہا کہ است چہ بلائیں چیز ایشن کہ خواہشات ہر گجام کہ گپ کاینتے، آئی تہا کہ است انسان کمیں انمیچور بیتے۔ اور انمیچور بوگ وجہ چہ مئے کرا کہ است انچیں سچویشنز یا انچیں حالات مئے دیما کاینتے کہ انسان نوں نزان کہ نوں من اشی تہا چے بکنی۔ شمو چہ اولین سرا کہ است انسان ہمینکا وترا ٹائم بدن کہ انسان وتی ہر چنکا خواہشات است، آ درائن مئے کہ است بالکل دیما بہ بیں اور آئرا کہ است ما سرپد بوگ ءِ کوشش بکنیں کہ ما انچو خواہشات داراں اور انچو خواہشاتاں اچیو کنگ ءِ مئے یک، گوشی نا، ہوپ ءِ، یک امید ءِ اور ما ایشی سرا کار کنگ ءِ۔ پلس آئی تہا پدا درائیں خواہشات انت، اے چیزا چارگ کہ گجام ضروری ہیں، گجامی یک معنی ہستے، گجامی سرا شروعی تہا نہ کار کنگی، گجامی تہا پدا نہ کار کنگی، گجامی واسطہ نون محنت کنگی اور گجامی واسطہ پدا محنت کنگی۔ اچھا، مئے سوسائٹی تہا یک چیزے ایش ہم ہستے کہ اکثر بازیں مردمانی اے دلی خواہش انت کہ من یک، گوشی نا کہ انچیں نیکی کارے تہا ہمراہ بہ بیں کہ یک نیکی کارے بوگیں، لیکن آئی واسطہ پدا ہمے چیز کہ گوشی مئے کرا ٹائم نے یا کہ است ما ہنچو بزی ہیں کہ ما آئی واسطہ ٹائم کشت نہ کناں۔ تو اے یک مئے خواہش تو ہستے لیکن مارا ٹائم دات نہ کناں۔ تو وتی مائنڈ تہا انسان اے چیزا سوچ جن کہ آئی واسطہ ما اگر ٹائم دات نہ کناں، ما پلس ما وتی ورکنگ ٹائمنگ تہا آئی واسطہ کنچیں، مطلب سسٹم در بکناں کہ ما آئرا ہیلپ کت کناں۔ تو انسان زندگی تہا ہچ بر چیز مشکل نہ، صرف سرپد بوگ ءِ کہ است یک گوشنے کہ انسان ءِ کرا ہنچین ٹائم بہ بی کہ انسان سرپد بہ بی کہ نون نا وتی لائف تہا چے کنگی اور گجام چیزانا دیم آرگی۔ افسوس ءِ گپ ایش کہ ہما تا 30 سال عمرہ سر بینے تا ٹائم ہمارا معلوم ہی نہیں کہ مارا وتی زندگی تہا کنگی چے اور رہگی گجا۔ لیکن پلس اے چیزا ہم من گوشیں کہ مرچین اگر ما وتی سوسائٹی تہا مئے ینگسٹرز ہم بگنداں، مئے یوتھ ہر گجام ہستے، آ سک است انرجیٹک ہے اور یہ وشی گپے کہ آ انرجیٹک ہے، آ وتی کہ است ڈریمز نے حوالے سرا، کہ است وتی اچیومنٹ نے حوالے سرا کہ است دیما رہ گئے۔ لیکن پلس اے چیز تہا کہ ما وتی ڈریمز اور اچیومنٹ نیمگا کہ رہ گئے، اے چیزا ضرور بچاراں کہ ڈریم اور اچیومنٹ مئے واسطہ چنچو ضروری ہیں۔